جنهن بندي کي رب ياد اچي وڃي يا رب جي سنگت ڪري نه، ان بندي جو ڪو دک نه ايندو. پر آهي بندي تي ڊپينڊ ڪي اهو ڪيترو ڀروسو رکي ٿو گرو تي. پرڀ چت آوي تا ڪيسي ڀيڙ هر سيوڪ ناهي جم پيڙ. هري جي سيوڪ کي، هري جي نام جپڻ واري کي، هري جي سنگت ڪرڻ واري کي ڪڏهن به جيڪو آهي نه ڪا بيماري ڪا پيڙ نه ايندي آهي، ڪا دک نه ايندو آهي. اور جي دک ايندو به آهي نه اهو گرو جو پيارو ان مان گهٻرائيندو ناهي، ان مان نڪري ويندو آهي. دک سک ته جيون جا ساٿي آهن، پر جي گرو جي پياري کي دک ايندا آهن اهو فيس ڪندو آهي، اهو پوئتي نه ٿيندو آهي، پر ستگرو ان کي پاڻ دات بخشندا آهن، ان گرباڻي جي صدقي، انهي سنگ جي صدقي بندي کي جيڪو آهي نه اها شڪتي پيدا ٿيندي آهي. اڳتي چون ٿا ڪي سرب دوک هر سمرت نسي، سڀني دکن جو جيڪو ختم ٿيڻ جو طريقو آهي نه اهو هري جو نام آهي. سرب دوک هر سمرت نسي، جيڪو هري جو سمرن ڪري ٿو. اڳتي پوء ستگر جواب ٿا ڏين ڪي جاڪي سنگ سدا پرڀ بسي، جيڪي هري جو سمرن ڪرن ٿا انهن سان هميشه پرڀو پرماتما گڏ آهي. ستگر اڳتي چون ٿا ڪي پرڀ ڪا نام من تن آڌار بسرت نام هوت تن ڇار. پرڀو جو نالو ئي آهي بندي جي ڪي تن جو من جو آڌار آهي اور من جي بک ئي نام هوندي آهي. پرڀ ڪا نام من تن آڌار سمرت نام بسرت نام هوت تن ڇار. جيڪي هري جو نالو ٿو وسري وڃي نه اهي چئجي خاڪ آهن، بسرت نام هوت تن ڇار. اهي سمجهو هڪڙي ڌوڙي آهن جيڪي ڪوئي بندو ڦوڪ ڏئي اڏرائي ڇڏي. جنهن کي نالو ياد ناهي ڀڳوان جو اهو ائين ئي آهي. تڏهن ستگر چيو آهي ڪي هر بسرت سدا خواري، تاڪو دوکا ڪان بيا پئي جا ڪوڙ تواري. ڪري جو نالو وسرڻ سان بندي جي هميشه خواري ٿئي ٿي. پوء چئجي ظاهري طور تي ٿئي ٿي يا مٿين درگاهه ۾ ٿئي ٿي. نه ته ڪئي ماڻهو هوندا آهن چوندا آهن ڪي يار اسان ته درٻار به نه ويندا آهيون اسان سکيا آهيون توهان ته درٻار ويندا آهيو پوء به توهان کي دک آهن. هي ڪرمن جي ڳالهه آهي جي هتي توکي سک آهن مٿي ڪهڙي خبر تنهنجي لاء دک لکيل آهن. هتي تون اگر ڪمائي کائين ٿو شايد وڏن جي ڪمائي کائين ٿو انهن جا ڪوئي پوربلا ڪرم آهن. تون هاڻي ان جو وياج کائين ٿو، تون پنهنجي ڪمائي نٿو ڪرين ڪوئي. هي سڀ ان جي کيڏ آهي پرماتما جي. ستگرو اها دات ته چون ڪي بسرت نام هوت تن ڇار، پرڀ چت آوي پورن سڀ ڪاج. جڏهن بندي کي پرڀو چت اچي ٿو نه، پرڀو ياد ٿو اچي، ان جا سڀ ڪار سنورجن ٿا. هر بسرت سڀ ڪا محتاج، اور بندو جيڪو آهي هري کي ڇڏي ٻين جو محتاج ٿي ويو آهي. جي ڪوئي ڪم هوندس به نه پهريان گرو کي ارداس نه ڪندو، چئن ڄڻن ڏي ويندو عرض ڪندو، يار هي ته ڪم ڪري ڏي، يار هي ڪم ڦاٿو آ ڪري ڏي. ستگر چوندا ڪي هري جو آسرو وٺ، تون هري کي ارداس ڪري وڃ گرو کي، گرو پاڻ سوجهه بخشندو ڪم ٿي ويندو. ٻئي ڪنهن جو محتاج نه ٿي، نه ته بندو بندي جو محتاج آ. ستگر چوندا رب جو محتاج ٿي جنهن توکي ٺاهيو آ، جنهن توکي پيدا ڪيو آ. هر بسرت سڀ ڪا محتاج، جيڪو هري کي وساري ويٺو آ، اهو به سڀني جو محتاج آ. ڪڏهن ڪنهن وٽ ويندو، ڪڏهن ڪنهن وٽ ويندو. هري جو محتاج ٿي، جنهن توکي پيدا ڪيو آهي، جنهن توکي ايڏي دات بخشي، جنهن توکي ايڏي سونهن ڏني آهي، جنهن توکي ايڏي عزت سان نوازيو آهي، تون انهي جو محتاج ٿي. آخر ۾ ستگر چون ٿا ڪي چرن ڪمل سنگ لاڳي پريت. هتي ستگر سڄي شبد جي ارٿ جيڪو آهي نه آخر ۾ جواب ڏين ٿا ڪي چرن ڪمل سنگ لاڳي پريت. جنهن جي پرڀو سان پريت لڳي ٿي وڃي نه، وسر گئي سڀ درمت ريت. جيڪي رب جي سنگت ڪرن ٿا، رب جو نام جپن ٿا نه، وسر گئي سڀ درمت ريت، مطلب درمت مطلب گندي مت، ڪني سوچ. پوء ان بندي جي سڄي گندي مت نڪري ٿي وڃي، ڇو جو ان ۾ رب جو نالو ٿو اچي وسي، گرو جي سنگت ملي ٿي. پوء ستگرو چون ٿا، من تن انتر هر هر منت. پوء ان بندي جي اندر جيڪو آهي نه هري جو منتر سيڪنڊ سيڪنڊ ۾ هلي ٿو. من تن انتر هر هر منت. جيڪي گرو جي سنگت ۾ اچن ٿا ان جي درمت ريت نڪري ٿي وڃي نه پوء ان جي من ۾ بار بار واهگرو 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 هلي ٿو. من تن انتر هر هر منت نانڪ ڀڳتن ڪي گهر سدا انند. پوء انهي ڀڳتن جي گهر سدائين انند بڻيو رهندو آهي، خوشي بڻي رهندي آهي جيڪي خوشي ڪڏهن ختم نه ٿيندي آهي. ظاهري طور خوشي ختم ٿي ويندي. ڪنهن بندو فيسٽيول ۾ ويندو، خوشي واري ۾ شادي ۾ ويندو، ڪنهن سالگرهه ۾ ويندو، ڪلاڪ، ٻه ڪلاڪ، ڏينهن ٻه ڏينهن اها خوشي رهندي، ڏاڍي ڳالهه ياد رهندي، پر ستگرو چون ٿا جي هري جي نال جي جيڪي اندر ۾ اچي وئي نه ڀڳتي، ان بندي جي سيڪنڊ سيڪنڊ ۾ انند رهندو. انهن جو مقصد اهو آهي خوشي، آنند، سڪون. اها ستگرو داد ڪرن ٿا پر اها ملدي تڏهن جڏهن بندو ديا گهرندو، جڏهن وينتي ڪندو ڪي ديا ڪرو بسو من.